أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم. انت تمام نوني حال كلاس فسكن بي فرغاما. السلام عليكم. ان شاء الله نتس درينج لكتر پانچوان بو شروع بيت. سلامات دستی شینی کا شتور شتور زبط کیمل لہ سی اے ایم ای ایل کیمل اکثر پو دیو اور بیما سغنو دیو دول بچو گرا کیمل اکثر پو دو نکا دول چیزین تیگہ دیکھوئی شکل پوچھو سے نقشان ہمیشہ انتیس چوین دوشی کی نقشان چوائے شسپنا نقشان لینتس نہ بس شخپنا چک ادے مانا پو کو نہ انتا انگلش شکا اردو کے انتا خود بخود یوں چازی دوسرا پو پشقاب پلیٹ لزبت پی ایل اے ٹی ای پلیٹ دیکھنا لطوس ریش داڑی دا لیلب دا ڈے یہ داڑی دی کزب اسے ستن نشانان تانس دے گوش زبت کان لا کی بلب کا نون کان ٹھیک تخصہ دان حل پونگا زیانتا تخصہ یوان یعنو ساق پو ینسے ینسے رتان سن تاکی پھون ساق ساق نون چک پی مینا ساق یا چھ چک پی مینا انشاءاللہ کلاس یوٹیو نخلے میں چنگا تس کھار کھار دس سر تنگ لگا دیتا دان کاپی کش بچا ہم یاد سان بچا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. خدا حافظ.